یا ایھا الذین آمنوا۔ ایہا ہک آیت وی تساں یاد کر ونڄو تاں میݙے واسطے ہی سعادت ہے، تہاݙے واسطے ہی سعادت ہے۔ ایندا ترجمہ سمجھ گھنو۔ اللہ فرمیندے، اے ایمان دے دعویدارو، آمنوا، اے ایماندارو، اے اللہ تے اللہ دے رسول تے ایمان رکھݨ آلیو، فرشتیاں تے، جنت تے، جہنم تے، تقدیر اچھی تے، تقدیر بری تے، ہاں، ایمان رکھݨ آلیو۔ فرمایا، ول کیا کرے؟ آکھے تو کیا کیتا کرو؟ اذکروا اللہ، اللہ کوں یاد کیتا کرو۔ ہاں، اللہ کوں یاد کیتا کرو۔ اذکروا اللہ، اذکروا اللہ، تھوڑا وی نہیں یاد کرݨا، ذکرا کثیرا۔ یاد کرو اللہ کوں زیادہ، کثیر، زیادہ، زیادہ یاد کرو۔ میں تاں اللہ کول ایہو دعا کرینداں، اے آیت تہاکوں سمجھ آ ڳئی ہوسی۔ ایہو سمجھ کینی آئی؟ اے پریشانی دا حل کتھاں اللہ نے رکھے؟ اپݨے ذکر اچ۔ ہݨ ٻئے مقام وی ہن قرآن پاک دے، لیکن وقت تھوڑا ہے۔ ہکو ہک آیت کوں ول دہریندا پیا تاکہ تہاکوں سمجھ آ ونڄے، میݙا مقصد پورا تھی ونڄے، میݙا پیغام پورا تھی ونڄے، میݙا میسج تہاݙے تک پہنچ ونڄے۔ اللہ فرمیندے، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہ نے پریشانی دا حل، اگر کہیں بندے کے پتر کینی، دھی کینی، اولاد نہیں تھیندی پئی، آ اللہ دا ذکر کر، زیادہ توں زیادہ ذکر کر، اللہ کوں یاد کر، اللہ دی یاد اچ رہ، اللہ تیکوں پتر وی ݙیسی، اللہ تیکوں دھی وی ݙیسی۔ حضرت ابراہیم خلیل الرحمن 100 سال دے بعد منگدے رہ ڳئے، منگدے رہ ڳئے، نا امید نہیں تھئے۔ اللہ کے منگدے رہ ڳئے، منگدے رہ ڳئے، اللہ نے بیٹا ݙتے اسماعیل، اللہ نے ول اسحاق ݙے چھوڑے، اللہ نے رحمت کر چھوڑی ہے۔ اللہ کوں یاد کیتا کرو۔ ہیں وجہ توں اللہ فرمیندے تہاݙے پریشانیاں دا۔ آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ ہݨ آیت کیا ݙسیندی پئی؟ پریشانی دا حل کیڑھی شے ہے؟ اللہ دی یاد، اللہ دی یاد۔ کوئی ڳالھ نہیں، لائٹ چلی ڳئی ہے۔ اللہ دی یاد کیڑھی شے ہے؟ اللہ کوں یاد کرو، پریشانیاں دور تھی ویسن۔ اڄ اساں یاد کریندے ہیں اللہ کوں صحیح معنی چ؟ نہیں کریندے۔ بھڄدے ہیں تعویذے ݙو، بھڄدے ہیں پھوکیں آلے ݙو، بھڄدے ہیں فلاݨے ݙو، فلاݨے ݙو۔ آ قرآن پڑھ، آ اللہ دا ذکر کر، اللہ کوں یاد کر، اللہ تیری پریشانی دور کریسی۔ ایمان ہووے، یقین ہووے۔ ساݙا یقین نہیں رہ ڳیا۔ اساݙا یقین ہے تاں پھوکیں تے ہے، اساݙا یقین ہے تاں تعویذیں تے ہے، اساݙا یقین ہے تاں بابے تے ہے۔ اللہ آہدے آ میں تیکوں پریشانی دا حل ݙسینا۔ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ ہک مرتبہ اگر پریشانی، 100 دفعہ تسبیح پڑھی، پریشانی تیری دور نہیں تھئی، ول پڑھ 100 مرتبہ، ول پڑھ، ول پڑھ۔ ایندا اے مطلب نہیں ول ذکر چھوڑ ݙے اللہ دا، اللہ دی یاد چھوڑ ݙے، نہ۔ ہݨ بندہ جیویں دوائی گھندے، ہک ڈاکٹر کول اگر شفا نہیں ملدی، ٻئے ڈاکٹر کول بھڄدے، ول ٻئے کول بھڄدے، ول ٻئے کول بھڄدے۔ ایویں بلب گھن آیو، روشنی تھوڑی ݙیندن، ول بندہ ٻئے گھن آندے بلب۔ اللہ آہدے ذکر کیتا کرو، تھوڑا ذکر نہ کرو، بلکہ ذکر کرو تاں زیادہ ذکر کرو۔ ہر ویلے اللہ دی یاد اچ رہیا کرو، اللہ دا ذکر کیتا کرو، تعلق جوڑیا کرو اللہ نال۔ فرمایا جݙاں تہاݙا کم تھیوے تاں پہلا کیندا حق ہے؟ اللہ دا ہے۔ کوئی چنڳا کم تھی ونڄے، پتر ڄم ونڄے، دھی ڄم ونڄے، 100 سال بعد، 20 سال بعد، 15 سال بعد، اور فرمایا اللہ کول کیا منگیا کرو؟ ذکر کر تے اللہ کول منگیا کرو۔ ول لکھا ہے تہاݙے مصیبت۔